السلام عليڪم ناظرين مان آهيان سهراب سومرو اوهان اسان جو چينل ڏسي رهيا آهيو Ali Gul Mallah Sohrab Soomro official YouTube channel ۽ اسان جو پروگرام آهي ٽيبل ٽاڪ اڄ ٽيبل ٽاڪ ۾ اسان وٽ هڪڙو اهڙو ماڻهو آيل آهي جيڪو لاڪ ڊائون جي باوجود به گهر کان ٻاهر نڪتو هيو ڇو نڪتو هيو ان کان اهو پڇنداسين سنڌ حڪومت ڏاڍو سٺو فيصلو ڪيو آهي جيڪو لاڪ ڊائون جو ته جيئن گهڻي کان گهڻا ماڻهو گهرن ۾ رهن ته جيئن اسان ان موذي مرض کان جان ڇڏائي سگهون ان موذي وائرس کان ته سائين توهان هاڻي ته گهر کان ٻاهر نڪري آيا آهيو ۽ پوليس ناهي هتي هاڻي ڇو ڪن پڪڙي ويٺا. يار ڪمال ڪري ڇڏيو اسان کي معنيٰ انهن جيڪو آهي سو پڪڙي ڪري اسان کي ڪوٽيو آهي ويٺي ڪري وري ڪن گوشي ڪرائي اٿن سڄو وري ڪڪڙ بڻائي ڪري ويهاري ڇڏيو اٿن يار ائين ٿوري ٿيندو آهي توهان به ڇو نڪتا آهيو گهران جڏهن توهان کي خبر آهي سوشل ميڊيا استعمال به ڪيو ٿا ته اهو ڪهڙو طريقو آهي توهان جو جو توهان ٻاهر نڪري آيا آهيو توهان ڪم ڪهڙو هو توهان جو نڪري يار مسئلو اهو هيو اصل ۾ مان جيڪو آهي نڪتم ان لاء جو مان ڏسان پيو ته مان چيو ماڻهن کي ڏسان ڪو انجواء ونجواء ڪيون ڏسون ٿا ماڻهو گهرن کان ٻاهر اچن ٿا نٿا اچن مان هڪ فون به کڻي ويو هيم مان چيو ڪو وڊيو وڊيو ٺاهيندم وڃي ڪري شهر سنسان لڳا پيا آهن هتي يار پڪڙي پوليس اسان کي اهڙو ڪٽيو آهي جو اسان کي معنيٰ دور مور سجائي ڇڏيو وري ڪڪڙ ڪري معنيٰ ٻه ڪلاڪ ٽي ڪلاڪ ڇهن ڪلاڪن تائين به ويهاري ماڻهن کي يار. توهان کي اهو ڪهڙو طريقو آهي سمجهه نٿي اچي ڳالهه توهان کي توهان شهر جا ماڻهو آهيو شهري آهيو چڍو پاتو پيو آهي عجيب قسم هي جي باقي شرٽ انجواء هڪڙو ڪيون نه باقي باقي ڇٽي ڇا جي آهي باقي. پوء هي هڪڙو چڍو وري مٿي کي ٻڌو پيو آهي اهو ڪهڙو طريقو آهي توهان جو معنيٰ توهان حڪومت جي حڪمن کي نٿا مڃو توهان حڪومت توهان جي فائدي ۾ آهي بابا. ته هڪڙي ڳالهه ٻڌ بابا اسان ائين وڃون پيا نه معنيٰ اسان جو سمنڊ ڏي وڃون ٿا اوڏي وڃي ڪري جيڪو آهي انجواء بنجواء ڪنداسين ڪو تڙ بڙ ڪنداسين وڃي ٻه چاٽا ڪيون هڪڙو هي مٿي سان ٻڌو پيو آهي هڪڙو هي چڍو مون کي پاتو پيو آهي دوست به مون سان گڏ هيو اسان ٻنهي کي پڪڙي ڪري انهن اسان کي جيڪو آهي يرغمال بڻائي ڪري سائين کي چوان ڪن گوشيون ڪرائي اٿن ائين ٿوري فضيلت ٿيندي آهي يار ائين هاڻي ڏسو توهان پوليس وارا تون ٻين ملڪن ۾ ڏس نه اتي پوليس وارا انهن کي جيڪو آهي نه معنيٰ ڇا چوندا آهن ادي کي چوان هو جيڪو اسپين ۾ جيڪو ها ڊانس ڪرن ٿا ان کي معنيٰ گانا ٿا ٻڌائن. اهو ان جي ڪري جو سڀئي ماڻهو اتي اسپين ۾ گهرن ۾ موجود آهن پنهنجن ۾ انهن کي انٽرٽين ڪرڻ لاء پوليس وارا ظاهر آهي گانا چوندا اچي ميوزڪ وڄائيندا نه توهان به گهرن ۾ ويهو ته پوليس وارا توهان کي به اچي ڪري گانا ٻڌائن ۽ ميوزڪ وڄائن. مان ڏسڻ نه وڃون ته ڇا ٿيو آهي ملڪ ۾ ۽ پنهنجو شهر بند آهن کليل آهن ڇا ڏسڻ وڃو ٿا بابا هڪ سنجيده هڪڙو موضوع آهي هڪڙو سيريس ان کي شيء کي وٺو توهان سمجهو ڇو نٿا نوجوان اهي ڳالهه توهان گهرن کان ٻاهر نڪري ٿا اچو اها بيماري اهڙي نه آهي. موٽر سائيڪلن کي زنگ لڳي وڃي ها نه گهر بيٺي موٽر سائيڪل زنگ لڳي وڃن ها نه گهر ۾ ٽر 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 گهر ۾ ويسا نه ڪيون چوندا شور ٿا ڪيو گهر ۾ ويهون ٿا ٻاهر نڪريون ٿا ته ڪن گوشي ڪريون ٿا وڃون ڪاڏي. بابا ڪو گهر جو ضروري ڪم هجي ته ان جي لاء توهان ٻاهر نڪري سگهو ٿا نه ڪن هروڀرو رلڻ جي لاء ٿورئي آهي. توهان کي خبر آهي اها بيماري ائين وچڙندڙ بيماري آهي. اهو چيائون يار چار فٽ جو فاصلو ڏيو هاڻي به ٻئي ٽن فٽن جو ته آهي نه باقي هڪڙو فٽ وڃان ٿو اٿي مان فٽ اچي ويندو پاڻهي. اهو به نه سمجهندؤ توهان نه سمجهندؤ الائي ڪڏهن سمجهندؤ. اسان يار مان ان کي چيو مان چيو مان هٿ به ڌوئيندو آهيان مان سڀ ڪجهه اسان گهر ۾ هر شيء رکي ڇڏي آهي اسان ڊيٽول بيٽول سڀ شيء رکي ڇڏيو آهي صابڻ به رکي ڇڏيو آهي پر اسان کي ڪن ڪوشش ڪرايائين مان چيو مان نڪري آيان ويڊيو ويڊيو ٺاهيان ٿو ڪو يار جي انجواء ونجواء ڪيون ٿا مڙئي اسان نڪري آيا اهو يار منهنجو پيا وڃي ٿو. اهو صحيح طريقو ته ناهي نه اهو حڪومت توهان جي فائدي جي لاء توهان جي جان بچائڻ جي لاء اهو لاڪ ڊائون ڪيو آهي ته جيئن توهان گهرن ۾ رهو ناظرين توهان ڏسي رهيا آهيو جيڪي اسان جا نوجوان ڏسي رهيا آهن هن وقت به اسان کي پاڪستان ۾ سنڌ ۾ انهن کي پهريون مان ٻڌايان ٿو ته گهر کان نه نڪرو. هڪڙي مان ڳالهه عرض ڪيان ٿو مان کي اهڙي تعدي ٿي ٿو مون سان مون کي ڪن ڪجهه ڪرائي ٿو ڪلاڪ پورو هڪ ڪلاڪ وٺي اٿئي ڪلاڪ پورو وري هيء وي وري ڪلاڪ ڇهه ڪلاڪ پورا هئا. بهرحال ان جو نوٽيس ورتو آهي آء جي صاحب نوٽيس ورتو آهي. بلڪل ۽ مان هاڻي ٻاهر نه نڪرو مون کي سڪت آئي آهي مان ٻاهر هروڀرو نه نڪرو ٿو هاڻي سودو وٺڻو هوندو ته ٺيڪ آهي شناختي ڪارڊ کڻي ويندم شناختي ڪارڊ به نه هوندو نه اسان جو وري ڪارو منهن آهي نه پنهنجو به سائين. شناختي ڪارڊ هيو ڪونه. سٺي شهري هجڻ جو ثبوت ڏيو جيڪي به اسان جا دوست ڏسي رهيا آهن اسان کي سنڌ ۾ پوري سنڌ ۾ لاڪ ڊائون ان ڪري ڪيو ويو آهي جيئن توهان جي جان بچي سگهي سو براء مهرباني هن لاڪ ڊائون جي دوران پاڻ به پنهنجو خيال رکو پنهنجي گهر وارن جو به خيال رکو ۽ ٻاهر جيڪڏهن نڪرو ٿا ڪنهن ڪم سانگي ته موٽي اچي صابڻ سان گهٽ ۾ گهٽ ويهن سيڪنڊن تائين هٿ ڌو وڏي مهرباني.